خوشالی راغلی دستر بندی دا بیبی مریم خوراکی پاگاڑا یسرا گلان دی جوڑا خواخی دا بیبی مریم خوراکی دا بیبی مریم خوراکی کل خوشالی راغلی دستر بندی دا بیبی مریم خوراکی پاگاڑا یسرا گلان دی جوڑا خواخی دا بیبی مریم خوراکی دا بیبی مریم خوراکی ننی ختم کڑے قرآن زار زار وردا یہ خوشحال دے پلر جان ننی ختم کڑے قرآن زار زار وردا یہ خوشحال دے پلر جان دا قاری پرویز ہم داغا بس نیک بختی دا بیبی مریم خوراکی دا قاری پرویز ہم داغا بس نیک بختی دا بیبی مریم خوراکی کل خوشالی راغلی دستر بندی دا بیبی مریم خوراکی پاگاڑا یسرا گلان دی جوڑا خواخی دا بیبی مریم خوراکی دا بیبی مریم خوراکی محمد حسین تیر خاندی کے وائے وائے گرانا خوری فارغی کے محمد حسین تیر خاندی کے وائے وائے گرانا خوری فارغی کے دا احمد حسن دا زڑکی سترا ہستی دا بیبی مریم خوراکی دا احمد حسن دا زڑکی سترا ہستی دا بیبی مریم خوراکی کل خوشالی راغلی دستر بندی دا بیبی مریم خوراکی پاگاڑا یسرا گلان دی جوڑا خواخی دا بیبی مریم خوراکی دا بیبی مریم خوراکی کرن حضراتو مرور دینا جار جار سرا گلان ور آچوینا کرن حضراتو مرور دینا جار جار سرا گلان ور آچوینا لگر فیروز خان لتارا نتبریکی دا بیبی مریم خوراکی کل خوشالی راغلی دستر بندی دا بیبی مریم خوراکی پاگاڑا یسرا گلان دی جوڑا خواخی دا بیبی مریم خوراکی دا بیبی مریم خوراکی محمد گلان وروڑینا وائے وائے ہم گلی پاشان وروڑینا محمد گلان وروڑینا زار زار ہم گلی پاشان وروڑینا دا احمد علی لوانا مبارکی دا بیبی مریم خوراکی دا احمد علی لوانا مبارکی دا بیبی مریم خوراکی کل خوشالی راغلی دستر بندی دا بیبی مریم خوراکی پاگاڑا یسرا گلان دی جوڑا خواخی دا بیبی مریم خوراکی دا بیبی مریم خوراکی مدرسہ فاطمہ زہرا سار سار نندر پرتا کی گرانا مدرسہ فاطمہ زہرا سار سار نندر پرتا کی گرانا دا قاری احمد اولاد ہم وارث نبی دا بیبی مریم خوراکی دا قاری احمد اولاد ہم وارث نبی دا بیبی مریم خوراکی کل خوشالی راغلی دستر بندی دا بیبی مریم خوراکی پاگاڑا یسرا گلان دی جوڑا خواخی دا
اشعار جار جار تگران محمد توحید یار ورته ډالې د اشعار جار جار تگران محمد توحید یار داته جهاد مل आवाज می خوخ زړګي ته بی مریم خورا کوي داته جهاد مل आवाज می خوخ زړګي ته بی مریم خورا کوي بی مریم خورا کوي کل خوشالي راغلي دستر بندي ده بی مریم خورا کوي پغړا یې سره ګلان دي جوړه خوخي ده بی مریم خورا کوي بی مریم خورا کوي مریم خورا کوي تشکلی مستعد دستر بندی ترانه د فاطمه الزهرا رضی الله تعالی عنها د مدرسې څخه فارغ خور بیبي مریم ته ډالې شو چې فرمایش کړه د په ډېر مینه سره ماشومه بیبي صاحبه ماشومه بیبي فاطمه زمره زلمه ابراهیم رمضان محمد زمان یوسف خان قاری صاحب پرویز رحمان الله سنگر قاری گل احمد فدایی او مولوی واجد علی قاری صاحب ذبیح الله شاهین ولی الله غلام حسن او محمد حاشم او په आवाज وړاندې شو د ماستر جهاد مل جانان شاعر د ګران ملګری طالب العلم الحافظ محمد توحید یار جانان ادرس پروان ولایت د غوربند شنوار ولسوالۍ مسؤل جناب شاعر طالب العلم الحافظ محمد توحید یار صاحب د رابطې نمبرونه 09 او بل شماره 0 انجینر ماستر جهاد مل جانان والسلام.